ضحكوا على حبابي وثغني غطشر عن التوت ولقيتني كلا تترقوس فرافير قاستي ولقيتني كلا Naissance et origine. Né au printemps 1956 dans le village de Tagragra, commune d'Aït Mahmoud, daïra de Beni Douala, wilaya de Tizi Ouzou, Grande Kabylie. Formation et début artistiques. Étudie au conservatoire d'Alger entre 1972 et 1973, où il acquiert solfège et rigueur musicale, et rencontre plusieurs figures de la chanson kabyle et shababi. Se révèle au public en 1974 grâce à l'émission animée par Belanafi et Ashrouf Idir sur la chaîne 2 de la radio algérienne d'expression kabyle, dédiée aux jeunes talents. Ascension et carrière. Premier album publié en 1979. Accompagne Lounès Matoub lors de sa première tournée en 1981, et donne son premier concert solo à la Maison de la Culture de Tizi Ouzou la même année. De l'année 1980 à 2023, il publie une carrière de plus de 40 ans, avec environ 13 albums reconnus. Après une pause entre 2006 et 2014, il revient en 2014 avec l'album « Urkaïul, au cœur, attention ». Notes musicales heures phares et thèmes abordés. Chansons marquantes. Atala, La Source, son plus grand succès dans les années 1980. Weltma, Ma sœur, Intas Yema, Dit à sa mère, Areiwe, Mon choix. Autres titres célèbres, Ayim Gig, El Badnanemi, Urdasakar Jikem, Le Meufay, Aleyeskar, Atezmeg. Thème abordé. L'amour, souvent nostalgique ou douloureux. L'exil et la vie des Kabyles en diaspora. La nature, la vie en montagne. La démocratie, l'identité amazie, la justice sociale. Une poésie kabyle riche, tirée du kabyle ancien, dénonçant les abus de pouvoir et les impostures. Style et influence. Mélange unique du folklore kabyle avec le charabi algérois, voix grave et jeux de mandole ou banjo, soulignant un style très personnel. Considéré comme un pilier de la chanson kabyle, tant pour sa musicalité que pour la profondeur de ses textes. لمرك في الدنيا حبيب لحباب رسن دم تاقوت التشريف واقيت الموت التشريف واقيت الموت ولد النبي يموت نايم ما يا روحي وجه قدر هايم ما يا روحي وجه قدر نصبر عرقني لهضر اصبر عرقني لحضر دلموتين كالتشريف دلموتين كالتشريف يغلي يا وشكون النار نايم ما تروحي لحاجة هايم ما تروحي لحاجة قلبك تهرتو في غيرك قلبك تهرتو في غيرك ذي المثين كالتشريف ذي المثين كالتشريف يغلي يا وشكل في الطاق تقول فودي تلويث التشريف امكاني كذا الرحمن. L'héritage de Cherif Amani ne s'éteint pas avec sa disparition. Bien au contraire, ses chansons continuent de vivre, reprises avec émotion par de jeunes artistes kabyles qui puisent dans son œuvre une source d'inspiration profonde. Sa voix grave et pleine d'âme résonne encore dans les foyers, sur les scènes, dans les montagnes et les cœurs. Ses paroles poétiques, entre douleur et tendresse, restent gravées dans la littérature orale et écrite de la culture d'Herder, comme un chant d'identité, de mémoire et de résistance. Il était l'âme de ce monde, il ne s'est jamais fané. Il repose désormais dans le cœur du peuple, entouré de lumière. ولقيتني كلا تترقوس فرافير قاستي ولقيتني كلا تترقوس فرافير قاستي لفنا فما ذاس حقو قراص ما ذي تشفي قراص ما ذي تشفي
ورقصن كلا تتربو صفرا في القاستي ورقصن كلا تتربو صفرا في القاستي إثنى هذا الحقوق قرص ما ذي تشفي قرص ما ذي تشفي ثوغال الفايثر ولا شير نفس نوس الغلا ثقي مد الهضر والراش داين فوق الفهمة ثوغال الفايثر ولا شير نفس نوس الغلا ثقي مد الهضر والراش داين فوق الفهمة عيوثو لي وغالي السوحاش يسمير ولسي الغفا يضر البطل يضر البطل ما يمغور ذي زاني كثاسين فلاس في جنة ماثو غلب البور وين دي وساني كسيان عيناني الزم ما يمغور ذي زاني كثاسين فلاس جنت ماثو غلب البور وين دي وسانيك سياس صح هذي اسمه والغرور اي سوث وركاس وذي ساس امجدجك ما ريقور يسرى جنبكري وفراس يضرب البطل العجيب سوالنا تغال في روكس سدريم وسعانا في السيد اني في الحياة والنخيم انظر العجيب سوالنا افروح القلب بكسير الحاسب السيد يتسلف قدام تسلف
عدسن ثبت دام تسليت ميتوالا غسي الفرح ترو عفلي وذمي ست ثوري فما كن يدسن النور عدسن ثبت دام تسليت ميتوالا غسي الفرح ترو عفلي وذمي ست ثوري فما كن يدسن النور ذكفوس لحنكي صفط فدي الشرول لا تسحكو اقرا استاكي تسرقي ثانيك زيغن مسحب سرقو نك زيغن مسحب سرقو ورقا سنك لا تسرقو السفرة في رقاستي ورقا سنك لا تسرقو السفرة في رقابي فلا ذا سحكو قراس ماذا يتشفي قراس ماذا يتشفي خصمنا كردنا تمحن ينعش سوسيرم نقارك أدبان ثافان ميم قريف نفاد الهام ينعش سوخمام يزهو يتجايا غفاف يزهو يتجايا غفاف ثقعات ذيك تغيمة يشفي غماسة اسمنا لا في المزين اسمنا لا في المزين
يغرمي نتنجمة وديوسانا ديار غورم وديوسانا ديار غورم يسعد ذيك مثرقا في غرم في مثقلم يغلاذي مثل ماوى يغلاذي مثل ماوى يسعد ذيك مثرقا في غرم في مثقلم يغلاذي مثل ماوى يغلاذي مثل ماوى سميت نتروحو ذيك ما ينشنو مكوليض تسامغرا مكوليض تسامغرا يمش ثوام نبذو ذيك ما ينزهو أرند لخريف ذا الشذوى أرند لخريف ذا الشذوى ثور ما قريث كنت سرو يونور دتنولفو أما كنور نعد راسيا أما كنور نعد راسيا ثور ما قريث كنت سرو يونور دتنوشو أما كنور نعد راسيا أما كنور نعد راسيا تزكي ضثوى ياكين بواكا يتشغور سيدي شرع يتشغور ميدي شرع دوام ثلاثة يا بريد يشفى يالو كان ذا دين طاق يالو كان ذا دين طاق نكون نروح كل شي يكفى صغليد الرهبة يحزنون مع عذر ما يخاف يحزنون مع عذر ما يخاف نكون نروح كل شي يكفى صغليد الرهبة يحزنون مع عذر ما يخاف يحزنون مع عذر ما يخاف نكون نروح كل شي يكفى صغليد الرهبة يحزنون مع عذر ما يخاف يحزنون مع عذر ما يخاف كوني نروح كل شي يكفى ثغليد الرهبة يحزنون مع عذر ما يخاف يحزنون مع عذر ما يخاف